السلام علیکم ناظرین، میں ہاں غفار بغلانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ساݙے اپݨے ناں دے اتے۔ دوستو، اڄ ساݙے ڈی جی خان ڈویژن دی سینئر یوٹیوبر آر جے مہوش ساݙے کنے تشریف گھن آئی ہے، ایندے کنے چند سوال تے چند ڳالھیں پچھسوں اور تساں دوست ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو۔ آر جے مہوش، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہن غفار بھائی؟ ٹھیک ہیوے، طبیعت صحت ٹھیک ہے، ٻال ٻچے جیڑھے اڄاں تہاݙی زندگی اچ کائنی آئے، یعنی کہ غفار بھائی کنوارے ہن، او وی ٹھیک ہن ایڈوانس اچ؟ بالکل ٹھیک ٹھاک ہن۔ سب توں پہلے ساکوں اے ݙسو کہ تیرے یوٹیوب چینل دے کتنا سبسکرائبر تھی چکے ہن؟ 63,000۔ 63,000، جی۔ ماشاءاللہ، غیرت کرو، میݙو وی سبسکرائب کرو کجھ والو۔ اچھا، تساں ساکوں اے ݙسیسو کہ یوٹیوب دی تہاکوں کتنا ارننگ تھی ویندی ہے مہینے دی؟ اے ویسے ݙسݨا تے نہیں چاہیدا۔ ویسے ایویں کوٹ دے وچ۔ 350 ڈالر، 400 ڈالر مہینے دے تھی۔ 350، 400، ماشاءاللہ، بہترین، زبردست تہاݙی ارننگ تھیندی پئی ہے۔ کائے نا، لوکیں کنوں گھٹ تھیندی پئی ہے۔ لوکیں کنے گھٹ ہے، ساݙے ایندے مطابق تاں ٹھیک ہے۔ اور اچھا، ساکوں اے ݙسیسو کہ یوٹیوب دے اتے خرچے وی تھیندن، آوݨ ونڄݨ تہاݙا کتنا خرچہ ہوندے اور کتنا تہاکوں مقصد ہے ایں یوٹیوب دی ارننگ وچوں بچ ویندن؟ بھیا، ݙٹھا ونڄے، اگر حساب کتاب کرݨ ٻہہ ونڄوں تے پچھے سعودیاں دی مثال ہے، اوں آکھے سعودی، میں ڳیوم عمرے تے پچھے میں اتھائیں ہک جلے جنہیں کولوں راہندی پئی ہم، انہیں کوں میں کہ اتھاں تے اتنا مہنگی چیز ہے تے پاکستان اچ ایہو، اوں آکھے بی بی تاں حساب کتاب جمع نفی دا کریسیں تے اصلوں توں ٻڈھڑی تھی ویسیں۔ ہوں ڳالھ آلی کار حساب کائنی، بس اللہ پاک ݙیندا پئے، کھاندے پئے، تمام سبسکرائبریں دی سپورٹ ہے، اوندے توں علاوہ ماشاءاللہ جیڑھے اچھے اچھے ساݙے سبسکرائبر ہن، او وی ساݙی سپورٹ کریندن۔ اللہ پاک انہیں کوں خوش رکھے۔ میں کݙاں حساب کتاب کائنی کیتا، بس اللہ پاک بے نیاز ہے، اچھا کھاندے ودے ہیں، پیندے ودے ہیں، ٻچیں دی اچھی پرورش کریندے پئے ہیں۔ اچھا، ماشاءاللہ، تہاݙا مقصد ہے جیڑھی یوٹیوب دی ارننگ ہے، اوندے نال تہاݙے گھر the system چل ویندے؟ الحمدللہ، کیونکہ میں پہلے ٻہوں پرائیویٹ جاباں کریندی ہامی تے پوری بالکل ہی کائنا پوندی، ٻہوں تنگ حالات ہن، ہک ٹائم دی تے ݙوجھے ٹائم دی کائنا ہئی۔ جݙݨ دی ماشاءاللہ 4 سال توں میں یوٹیوب دی فیلڈ اچ آ ڳئی ہاں تے تمام سبسکرائبر وی ݙیہدن، اچھا کھاندی ودی ہاں، اچھا پیندی ودی ہاں، الحمدللہ میکوں کائنی یاد جو کݙاں میݙے ٻال کہیں کولوں کشا ونڄ کے یا میکوں کوئی نوبت آئی ہووے۔ ہاں، اللہ نے اتنا توفیق ݙتی ہے کہ ڈھیر تھوڑی کہیں دی سپورٹ کر گھندی ہاں، لیکن کہیں کولوں منگݨ دی نوبت نہیں آئی۔ اور اڳوں تے وی توبہ کرینی ہاں کہ اللہ پاک ݙیوݨ والا ہتھ رکھے، گھنݨ والا ہتھ نہ ݙیوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، تہاݙے مقصد ہے بیٹے کتنے ہن، بیٹیاں؟ اے میݙے ترے بیٹے ہن، ݙو بیٹیاں ہن، وݙی وݙی جیویں مسکان زہرا ہے، جیویں کہ تساں سارے ݙٹھی ہے، اوندے توں بعد میݙا بیٹا ذیشان ہے، اوندے توں بعد فیضان ہے، اوندے توں بعد آذان ہے، اوندے توں بعد چھوٹی چھوٹی پدکڑی مائرہ، اکثر لوکیں ݙٹھی ہے میݙی ویڈیو وچ میݙے نال خچ ماری ودی رہندی ہے۔ اچھا، تہاݙے انہیں بیٹیاں وچوں یا بیٹے وچوں کوئی بندے ٻال پڑھدے وی پئن تہاݙے؟ جی ہاں، میݙی وݙی بیٹی مسکان زہرا قرآن پاک حفظ کیتے، ماشاءاللہ۔ اوندے توں بعد پنجویں کلاس پڑھدی پئی تے کجھ گھریلو مسئلے مسائل تھئن، اوندی وجہ توں میݙے گھر والا اوں ویلے، مطلب، اوں ویلے میݙے گھر والے نال ڈیورس کائنا تھئی ہوئی تے اوں ول پڑھائی نہ کرݨ ݙتی، ٻلہا ݙتی۔ اوندے توں بعد ولا جیلے گھریلو حالات میݙے اتے ہن تاں میݙی بیٹی عورت بݨ کے گھر سنبھالیے تے میں ٻاہروں مردیں آلی کار مرد بݨ کے ٻاہروں دی گزران کیتی ہے۔ تے وݙا بیٹا نہ پڑھدا ہئی، کافی کوشش کیتی ہے، سکولیں اچ، مدرسیں اچ سٹیے۔ ہاں، تے اوندے توں بعد اوں آکھیا، امی میں کم سکھساں، پڑھائی اچ بالکل اوکوں کشا وی نہ آندی، دماغ اوندا نہ کم کریندا۔ سو ذیشان تے فیضان ݙوہیں فیصلہ کیتے کہ اساں درزی دا کم کریسوں۔ ماشاءاللہ ذیشان تے ہݨ کاریگر بݨیا ٻیٹھے تے فیضان اڄاں سکھدا ودے، اللہ پاک اوندے وی نصیب اچھے کرے۔ اوندے توں بعد آذان تے مائرہ پڑھدے پئن، ٹو ٹو کلاس اچ ݙوہیں برابر ویندے پئن۔ اچھا، تساں انہیں ہݨ ٻئے ٻال تے یعنی کہ او پڑھائی کنے اوور ایج تھی ڳئن، نکل ڳئن، مسکان یا ذیشان، انہیں ݙو ٻالیں وچوں تساں انہیں کوں کوئی مقصد اعلیٰ تعلیم پڑھاوݨ دا تہاݙا کوئی شوق مشن ہے کہ بھئی میݙا ٻال اعلیٰ تعلیم حاصل کرن، کہیں پاکستان دے کہیں مقصد چنڳے عہدے دے اتے ونڄن، ملک دی اور قوم دی، علاقے دا ناں روشن کرن؟ بس اللہ پاک انہیں دے، سب کولوں پہلے تاں نصیب واسطے دعا دی اپیل کریساں کہ اللہ پاک وی تے تساں تمام سبسکرائبر وی دعا کریسو کہ اللہ پاک انہیں دے اچھے نصیب کرے۔ تے باقی انہیں the life ہے، انہیں جیویں گزارن، میں انہیں ظالم مہریں چوں ہاں کائنا کہ کوئی بعض اوقات عورتاں ہوندین جیلے اپݨی اولاد کوں پال کھڑدین تے پچھے کافر بݨ کھڑدین، انہیں دے اتے کائنا، جے اساں پالیے تے اساں انہیں دے اتے زندگی مطابق گزارو۔ ہاں، نہیں، انہیں دی اپݨی لائف ہے، او جیویں خوش رہسن۔ میں ماں بݨ کے ہݨ تک انہیں کوں تے انہیں دا پیو بݨ کے پالیے تے اڳوں تے وی میں اپݨے ٻالیں دے ہر فیصلے اچ انہیں دے نال ہوساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تہاݙی ٻہوں اچھی تے ݙاڈھی کاوش ہے۔ تساں ہک اتنا محنت کریندے پیو اور محنت دے نال حالت تے رول ݙتی می، میݙے تمام سبسکرائبریں کوں پتہ ہے 2 سال پہلے کیا ہمی تے ہݨ کیا ہے۔ جناب، تساں لوگ تے ایویں آہدے وے کہ ہک یوٹیوب ہے، ہک عورت ہے، بس ولاگ بݨیندی ہے، پا ݙیندی ہے، لیکن ایں ولاگ ہک ہک ویڈیو بݨاوݨ واسطے ساݙا سارا سارا ݙینہہ گزر ویندے تے کالے کالے دھوں تھی چکے ہیں، دھپیں تے رل رل ساݙی حالت خراب تھی ڳئی ہے۔ تے محنت، شاکر صاحب لکھدن، توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ شاکر، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ تے اللہ پاک تے بھروسہ ہے۔ تے بس ایہا کوشش ہے کہ نہ کوئی کاریں دی خواہش ہے، نہ کوٹھیں دی، بس اللہ پاک کولوں دعا ہے کہ 2 توں 4 مرلے دا ہک سوہݨا جیہا گھر ݙے ݙیوے، چھوٹا جیہا۔ تے بس باقی زندگی اچ کوئی چیز دی کمی کائنی، الحمدللہ۔ اچھا، ہݨ جیویں کہ تساں اڄ پورے ݙینہہ دے وچ صرف اساں ویڈیو بݨائی سے تقریباً 7 تے 8 منٹ دی، پورے ویڈیو وچ کتنا ٹائم لڳدے، کتنا محنت لڳدی ہے۔ جنہیں دوستاں دے کنے 5 منٹ دا یا 7 منٹ دا فنی کلپ ویندے، او سمجھدن کہ جتنا ٹائم اساں ݙیہدے پیوں بݨاوݨ تے اتنا لڳا ہوسی۔ ہݨ پورا ݙینہوار دا پورا ݙینہوار مارکا تساں میݙی ویڈیو جیڑھی شام دا لڳسی، تساں ݙیکھسو کہ اساں سویرے 11:30، 12 وڄے دے گھروں نکلی ہیں تے ہݨ مغرب the time تھیوݨ والا ہے۔ ساݙا ہک چھوٹا جیہا خاکے کوں اساں چھوٹے چھوٹے کلپ، ہک سین خراب تھی ڳیا، اوکوں کٹ کیتا، ولا ٻیا بݨایا، ولا ٻیا بݨایا۔ شام دا تھکیا ہٹیا ڳیا، میݙی بیٹی روٹی پکائی، میں انہیں سینیں دی کٹنگ کیتی، سیٹنگ کیتی۔ 7، 8 وڄے جیلے اساں اپلوڈ کرینے، 2 گھنٹے، 1.5 گھنٹہ اونکوں سیٹنگ تے لڳدے، پوری ݙینہوار اونکوں بݨاوݨ تے لڳدے، جیلے اپلوڈ کرینے ہیں۔ ساݙیاں فیس بک والے ویڈیو چا گھندن، لیکن اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے، پیج والے کوں، لیکن ساݙا فیس بک دا کوئی پیج کائنی۔ تمام ݙیکھݨ والے کوں گزارش کریسوں کہ ساݙے یوٹیوب چینل تے ہی ساݙیاں ویڈیو ݙٹھا کرو۔ تے اساں ٻہوں محنت کریندے ہیں۔ ہݨ ݙیکھو، ایں ٹائم مغرب توں بعد عشاء تھی ویسی، میکوں گھر ویندے ہیں، ولا ونڄ کے اساں گھر روٹی بݨاوݨی ہے، جیڑھے ٻال گھر چھوڑی آئے ہیں۔ اوندے توں بعد ویڈیو دی سیٹنگ کرݨی، اپلوڈ کرݨی ہے۔ ہک ݙو عورتاں تھی تے اگر ایں ڈیرہ غازی خان دے معاشرے وچ محنت کریندیاں ویندین تے انہیں دی محنت دے بجائے تساں ساکوں اپریشیٹ کرو، ساکوں تنگ نہ کرو، کیونکہ کہیں دی دھی بھیݨ کوں تنگ کریسو تے اے کݙاں نہ بھلو کہ تہاݙے اپݨے گھر وچ وی دھیریں بھیݨیں ہن۔ جیسی کرنی ویسی بھرنی۔ ہاں، انہیں تے وی کݙاں اینجھا دور اللہ نہ کرے، میں تے آکھساں کݙاں نہ آوے۔ ورنہ جیویں تساں ساکوں تنگ کریسو، اونویں اللہ نہ کرے تہاݙیاں دھیریں بھیݨیں۔ او آہدن فرمان حضرت علی ہے کہ جیڑھا انسان کہیں دی دھی بھیݨ نال کریسی نا، اے قرض ہے۔ او ایں دنیا تے ادا کر کے ویسی یا ہوندے ٻچے ادا کر کے ویسن۔ بعض اوقات لوگ آہدن، میلی ہک گناہگار انسان آ، اونکوں اے سزا ملے۔ بعض اوقات اوندے ٻچے کوں ملدی ہے، اللہ پاک اوکوں ݙکھالݨ واسطے اوندی اولاد کوں ݙکھ ݙیندے کہ تساں کہیں دی اولاد نال کیتی، اکھیں تہاݙیاں ݙیکھن، تہاݙی اولاد نال وی تھیندی پئی ہے۔ شکریہ آر جے مہوش، تساں اپݨا قیمتی ٹائم ݙتے، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ غفار بھائی، اساں تے ہر یوٹیوبر دی سپورٹ کیتی ہے۔ آر جے مہوش کہیں کنے سپورٹ منگی کائنی۔ رابیاز لائیو والے ہیں، جیلے انہیں دی مطلب بالکل سبسکرائبر کائنا ہن، میں انہیں دی کافی سپورٹ کیتی، اگر او اڄ منن تاں۔ اوندے توں علاوہ سرائیکی چھوکرا ہی، اوندی وی میں جتنی حد تک تھی سڳی ہے سپورٹ کیتی ہے۔ اوندے توں علاوہ ملتان والی باجی فرزانہ ہے، میں انہیں دی وی سپورٹ کیتی ہے۔ غفار بھائی جیلے میکوں سݙیے، میں اپݨے چھوٹے چھوٹے ٻچے سٹ کے آئی ہاں۔ ہر قسم دی سپورٹ۔ جی، جیلے وی تساں آکھیے میں آئی ہاں، لیکن اوندے باوجود اڄ کوئی وی یوٹیوبر جیلے میں ݙیہدی ہاں، جیڑھے پچھوں اپݨے دید مریندیاں نے، جنہیں دی میں سپورٹ کیتی ہے، اڄ او ترقی اچ آ ڳئن، انہیں کݙاں میرے نال رابطہ تک نہیں کیتا۔ تے لیکن اللہ پاک کولوں اینجھا ضمیر اساں نہیں منگدے کہ خدا ساکوں اینجھا ضمیر ݙیوے، اساں اتنا مغرور تھیووں۔ ٹھیک ہے، اساں کچھوے دی رفتار اچ ویندے پئے نا، الحمدللہ ہک ݙینہہ منزل تے پہنچسوں۔ جیڑھا تیز سپیڈ اچ ویندے، او اونویں منہ دے بھر وی ڈھاندے۔ اللہ پاک کہیں انسان ہے نا، غریب ہے، امیر ہے، اوکوں رزق غریب کوں اگر ݙیسی نا، تاں آزمائش واسطے ݙیسی کہ میں ݙیکھاں، میں اینکوں دھن دولت ݙیواں، اوندے باوجود میں ݙیکھاں اے غریبیں دی کتنی سپورٹ کریندے، اے کہیں اپݨے اچھے گزرے ہوئے وقت کوں یاد کریندے یا نہیں کریندا، یا کہیں جیڑھے اپݨے ایندے نال اچھے ہن، انہیں دی وی سپورٹ کریندے یا نہیں۔ ہک آزمائش واسطے وی دولت آندی ہے، ہک آزمائش واسطے وی عزت و شہرت آندی ہے۔ بادشاہیں تے وی وقت آ ویندن تے غریب وی بادشاہ تھی ویندن۔ تے اے ڳالھ کݙاں نہ بھلو، مغروریت چھوڑ ݙیو۔ ہر انسان کوں اپݨے برابر سمجھو، سارے یوٹیوبر ہک ٻئے نال مل جل کے رہو۔ تے اڄ دے دور زیادہ تر منافقت سارے خطے دے وچ، سارے سرائیکی۔ واقعی جو دل کو اچھا لگتا ہے اسی کو دوست کہتی ہوں۔ غفار بھائی، جو دل کو اچھا لگتا ہے اسی کو دوست کہتی ہوں، منافق بن کے رشتوں کی سیاست میں نہیں کرتی۔ واہ واہ۔ جناب، ساکوں ݙیسو اجازتاں۔ میں ولا ہک دفعہ تہاکوں تمام سبسکرائبریں کوں گزارش کریساں کہ غفار بھائی تہاݙے سامݨے 2 سال توں محنت کریندے، 3 سال توں کریندے پئن۔ اور میرے فیس بک پیج دے اتے ملین دے حساب تے ویوز آندن، لیکن اتھاں میرا 92 توں 93 ہزار فالوور ہے، جیڑھے میرے یوٹیوب چینل دے اتے نہیں ہوندے۔ انہیں گزارش کریسو پیج والے دوستیں کہ جناب، فیس بک پیج والے کوں میں گزارش کریساں کہ میں چھوٹے چھوٹے ٻچیں دی ماں ہاں، تہاݙے گھر دھیریں بھیݨیں ہن، مہربانی کرو، ہر انسان دی محنت کوں ݙیکھو۔ تساں پردیس اچ ڳئے پئے وے تے اپݨے ٻچیں دے واسطے، اساں اتھاں دھپ اچ، چھاں اچ، بر اچ رلدے ودے ہیں تے اپݨے ٻچیں دے راہ تے۔ غفار بھائی غریب ہن، انہیں دی سپورٹ کرو۔ ہک انسان ہن، کوئی غلط رستیاں تے ودے ہوندن، اوں کائنی 2 سال تے شودا محنت کریندا ودے۔ پہلا ایندا چینل، کوئی پتہ کائنی کیڑھے منافق بندے ایویں کیتے۔ اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے، اساں بد دعا کہیں کوں نہیں ݙیندے۔ تے باقی ہݨ ایں شودا ولا وی ایں صبر دا دامن نہیں چھوڑیا۔ اے ولا وی ہک جیڑھا ہے نا کوشش ولا کیتی سی، ݙوجھا چینل بݨایا سی۔ اللہ پاک کولوں دعا ہے کہ اللہ پاک ایکوں کامیابی ݙیوے۔ انشاءاللہ ہک ݙینہہ ساݙی دعا ہے غفار بھائی کہ تساں ٻہوں دور تک ویسو۔ ٹھیک ہے کہ تساں آہستہ آہستہ طرف تن۔ انشاءاللہ بھیا، میریاں دعائیں تہاݙے نال ہن، میری سپورٹ تہاݙے نال ہے۔ تمام سبسکرائبریں کوں گزارش کر چھوڑیساں کہ مہربانی کرو غفار بھائی دے چینل غفار بغلانی کوں آ تے سبسکرائب کرو تے اینی ویڈیو کوں کمپلیٹ ݙٹھا کرو۔ تہاݙے پیکج، بیلنس، وائی فائی ہر چیز ہوندی ہے پئی، مہربانی کیتی کرو۔ 5 منٹ، 4 منٹ دی ساݙی ویڈیو ہوندی ہے، اگر تساں اوکوں ہی نہ ݙیکھو تے پچھے یوٹیوب تے ساݙا رلݨ دا کوئی فائدہ تے کائنی۔ مارکا ساکوں اجازت ݙیسو، میرے چھوٹے چھوٹے ٻچے روٹی واسطے ٻیٹھے ہوسن۔ اللہ نگہبان۔ اللہ نگہبان، شکریہ دوستو۔